رب کی رضا پر ہمیں راضی رہنا سیکھنا چاہیے، اس سے اس کی غفوری اور رحیمی کا سوال کرتے رہنا چاہیے۔ وہ کہتے ہیں کہ سرائیکی دے وچ اگر میں ݙساواں تاں او ہک مشہور کہاوت ہے سرائیکی دی کہ ہک شخص دے گھر ݙو دھیریں، ݙو بیٹیاں پیدا تھین۔ پال پوس تے انہیں اپݨے دھیریں کوں جوان کیتے، رشتے تھین۔ ہک دا رشتہ تھے کسان دے گھر، ہک دا رشتہ تھے کمبھار دے گھر۔ رشتے تھی ڳئن، دھیریں پرنیج ڳئن، وقت گزردا رہ ڳئے۔ انہیں دیاں بیٹیاں صرف اوہے ݙو ہن۔ ہک ݙیہاڑے اوندی گھر والی آکھے اپݨے شوہر کوں، او آکھے، بھلا تھیوی، ڈھڳ وقت گزر ڳئے، جݙاں دیاں دھیریں پرنا تے ݙتین سے، پتہ ہی نسے چا رکھیا، انہیں دی طرفوں کوئی پیغام نہ ملیا، کوئی سلام سنیہا نہ آیا، تے توں ونڄیں ہا، انہیں دا پتہ رکھ آویں ہا۔ اوں آکھے، ٹھیک ہے، ڳالھ دل کوں لڳی ہس۔ دھی دھی ہوندی ہے، اولاد بڑی پیاری چیز ہے، تے بیٹی تاں تمام سبحان اللہ۔ انہیں آکھے، ٹھیک ہے، رخت سفر سامان ٻدھے، روٹی مانی، پیدل دا دور ہا، سادہ زمانہ ہا، پیدل سفر تھیندے ہن۔ جوان ٹر پئے، پڄے پہلے کسان دے گھر، جیڑھی دھی کسان کوں ݙتی ٻیٹھا، حال احوال ریہن۔ ونڄݨ لڳے، قصہ مختصر، پچھیس کوئی ٻیا کم کار۔ دھی آکھݨ لڳی، بس ابا دعا کریجو، زمین آبادی رہائی ٻیٹھوں تے رب دی رحمت دی امید لئی ٻیٹھوں۔ دعا کریجو اللہ پاک بارش ݙیوے۔ جو پہلے دے زمانے دے وچ بارشیں دے ذریعے زیادہ تر آبپاشی تھیندی ہئی، کوئی نہری نظام نہ ہن، کوئی tube well the system نہ ہا، یا کھوہ ہوون ہا یا بارش دا آسرا ہوندا۔ خیر، انہیں آکھے، بس بارش کوں تݨ لئی ٻیٹھوں، دعا کریجو۔ او آکھے، اللہ کرم کرے تھیے۔ روانہ تھی پئے، ݙو کمبھار کوں پرنی ہوئی ہئی دھی۔ تے انہیں دا کم ہا برتن بݨاوݨ والا۔ تے ایہو انہیں دی ساری زندگی جمع پونجی ہوندی ہئی۔ ساری زندگی انہیں دی اتھائیں مک ویندی ہئی۔ وقت گزرے، رات ریہے، سویر کوں اجازت گھدی ہس، اچھا دھیے، رب راکھاں، سر تے ہتھ پھیریس۔ ونڄݨ لڳے، ٻیا کوئی کم کار، سلام سنیہا۔ او آکھے، بس ابا، ساریاں کوں سلام آکھیجو، دعا کریجو اللہ پاک بارش نہ ݙیوے۔ جو اگر بارش تھی پئی تاں آوی تیار ہے، بٹھیاں بݨاوݨیاں ہن، برتن تیار ہن، اگر اے ڳل ڳئے تاں اساݙا سارا کھاوݨ پیوݨ دا پورھیا اتھائیں ختم تھی ویسے۔ ول اے واپس گھر پڄ ڳئے۔ گھر والی پچھدی ہس، بھلا تھیوی، سݨاویں حال۔ اوں آکھے، ٹھیک ہن، خوشحال ہن، باش ہن۔ اتھاں کر گزریا سارو کجھ اوں ݙسائے۔ آخر اچ کوئی سلام سنیہا؟ اوں آکھے، بس دعا کرو انہیں دے حق اچ۔ ہک رب دی رحمت دی امید دے اتے ہے، ہک بارش دے اتے تݨ لئی ٻیٹھی ہے جو بارش تھیسے تے فصل بݨسے۔ کسان ہن، زرعی زمین ہن، راہی کھڑن، ٻیا کوئی چارہ کائنی۔ ݙوجھی تیݙی دھی ہے جیڑھی، اگر اوݙے بارش ویندی ہے تاں انہیں دے برتن تباہ تھیندن، انہیں دا سارا کھاوݨ پیوݨ انہیں برتنیں دے اتے ہے۔ اگر برتن بچدن تاں انہیں دی زندگی بچدی ہے۔ ݙوجھے لفظیں دے وچ اوں آکھے، جے برتن اگر نی بچدے تاں انہیں دا جمع پورھیا ختم تھیندے۔ ہک کیتے ہݨ بارش ضروری ہے تے ہک دے کیتے بارش نہ تھیوݨ ضروری ہے۔ بس ہݨ انہیں واسطے گھر والی کوں آہدے جو اللہ دی رضا دی، ہوندی رحمت دی، ہوندی رحیمی کریمی دی دعا منگ جو اللہ کریم انہیں دے اتے اپݨا خاص کرم فرماوے۔ عرض کرݨ دا مقصد اے ہے کہ اساݙے وی معاشرے دے وچ بالکل ایویں ہے، کجھ لوگیں واسطے بارش ضروری ہے تے کجھ واسطے نقصان دہ ہے۔ لیکن ہر کوئی اپݨا معیار تے اپݨی ترجیحات کوں نہ ݙیکھے، بلکہ رب دی رضا دے اتے راضی رہݨ سکھے۔ اللہ کریم اساݙے حق اچ جو بہتر فیصلہ فرماوے، او کریم ذات ہے، او بڑی کارساز ذات ہے، او اپݨے بندے دے حق دے وچ کوئی غلط فیصلہ نہیں کریندی۔ باقی اگر اساݙے گناہیں دے، بداعمالیں دیاں شامتاں اگر ایویں ہن، تاں اوندے وچ اساں خود قصوروار ہیسے، او تاں اونویں ذات کریم ہے۔